اچي ٿو دوسو پيٽي. دوسو پيٽي؟ سئوٽ ڪهڙو آهي اهو دوسو پيٽي؟ اهو پاڻ وارو استاد ستار. ڪنجوس، رڳو چانهه جي پويان. بس سائين اڪيلي اڪيلي چاهيون رڳو پاڻ. اسان ته ڄڻ توهان کي ياد ئي نه آهيون. هين؟ پئسا هجن ها ته توکي ضرور چانهه پيارون ها. ڪيئن سئوٽ؟ ها سائين بلڪل. پئسو رڳو توهان ڏٺو آهي. هين؟ اسان وٽ پئسو ڪونهي ڇا؟ استاد يقين ڪر ته اسان وٽ پئسا ناهن. واهه سائين واهه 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 مطلب ته توهان مون کي هاڻي چانهه ڪونه پياريندؤ. مان به ڪا ٽل ڪيان ٿو. هين؟ هين؟ Bruh.